ݙیکھو جناب، استری تاں اساں بالکل ویڈیو بݨا، ٹائم تقریباً مغرب کیا عشاء the time ٹپدا پئے، ماحول سجا۔ اساں بالکل مکمل کیتی ہے، تار وغیرہ ایندی نویں اساں لئی ہے، تے اے بھی استری دی تار اساں نویں لئی ہے، تے ایندی مکمل باڈی اساں پاتی ہے، تے بقایا اے استری لا۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میرے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ مارکا ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں اڄ میں سارا ݙینہہ ولاگ کائنی میں بݨا سڳیا، تے ہݨ تقریباً مغرب the time ہے، میں کیتے کہ چھوٹی جہی ویڈیو اڄ بݨا گھنوں۔ کوئی دوست اگر ساݙے چینل تے نواں ہے تے ساݙے چینل کوں جلدی جلدی کر گھنے سبسکرائب تے ولا کرینے ویڈیو شروع۔ ݙے حال صحیح ہے کوئی نہ، اے بھی استری؟ ٹھیک ہے۔ صحیح ہے؟ ہاں۔ چیک کر رہا ہوں، تلے کرا تاراں۔ ٻکا پتے چ۔ بس صحیح ہے۔ ݙیکھو جناب، اے آلی استری تاں اساں بالکل کیتی ہے بݨا تے ہݨ کھلیندے پئے ہیں۔ اے بھی استری کوں، ایکوں مکمل کر گھنوں۔ سامان کافی سارا گھن آیا میں، ݙیکھو اتھاں اگر تلے سامان پئے پیا۔ تے ول ایکوں کھلینے ہیں، بݨینے ہیں ہݨ اساں۔ ݙیکھو اے ایندا ہینڈل وغیرہ نواں اساں گھن آئے ہیں، ایندا ہینڈل وغیرہ اساں پا گھنوں۔ ساݙے نال نال رہسو، اے ݙیہدے پئے وے خراب ہے بالکل۔ تے ول ایندی جا تے اے آلا نویں آلا گھن آئے ہیں تے اساں پا گھنوں، ساݙے نال نال رہسو، ویڈیو کوں بالکل سکپ نہ کریسو۔ تے ٹائم تقریباً ݙیکھو مغرب دا تھیندا پیا ہوسی، سورج بالکل غروب تھی ڳئے۔ ݙسدا ہی نہیں ہݨ۔ تے اے ݙیکھ گھنو میری دکان the view ہوئی وے اتھاں گھر۔ میرے ویلے کجھ جان پوے زور ݙیویں اتے۔ واپس تے کر کے میری تھوڑی جہی باہر چاہوں۔ ٹھیک ماموں جی، الحمدللہ، ٹھیک ہے۔ سے ہائے، ہم نے چیک کر لیا ہے۔ ݙیکھو جناب، استری تاں اساں بالکل ویڈیو بݨا، ٹائم تقریباً مغرب کیا عشاء the time ٹپدا پئے، ماحول سجاول اساں ݙکھا لیا۔ آئی ماحول ݙیہدے پئے۔ آکاش، آپ گھر جائیے، آپ کا گھر دور ہے۔ آپ کا گھر دور نہیں ہے، آپ کو کتا نہیں کاٹتا۔ ایندے اتوں والی، ایندے پئی ہے۔ پالا کاٹا اے۔ ایندے اتے رکھ چا۔ پہلے جناب ݙیکھو، استری تاں ساݙی بالکل تھی ڳئی اوکے، اساں بݨا گھدے تقریباً ݙو ترائے استریاں اساں بݨا گھدے تے ول ہک ݙو اڄاں رانجن، او ول سویرے تقریباً بݨیسوں۔ اے ہݨ سامان مکمل سارا مطلب تھی ڳئے۔ ݙیکھو جناب، ایں ٹائم بالکل اندھارا تھی ڳئے تے اساں سامان وغیرہ اندروں سٹینے آئے اپݨا۔ ݙیکھو، اے آلی استری اساں بالکل مکمل کیتی ہے، تار وغیرہ ایندی نویں اساں لئی ہے، تے اے بھی استری دی تار اساں نویں لئی ہے، تے ایندی مکمل باڈی اساں پاتی ہے، تے بقایا اے استری لاتھی ہے تھئی، تے اے لاتھی ہے تھئی۔ انہیں کوں اساں سویرے صبح نال بݨیسوں، تے ہݨ اساں سامان وغیرہ اپݨا سٹ گھنوں، ݙیکھ گھنو کافی سارا اندھارا تھی ڳئے، تے سامان وغیرہ اساں سٹ گھنوں۔ تے اڄ دی ویڈیو دا اتھے ہی کریندے پئے اینڈ، تے ول انشاءاللہ کہیں چنڳی جئی ویڈیو نال ملسوں سویرے، تے فی الحال خدا حافظ۔ چٻدے کوئی نا؟ نہیں چٻدا۔ اے ساڑے کنے نہیں چٻدا۔ فریج کوں اساں اندروں کھڑ۔